Bonjour, chers étudiants, نتمنى تكونوا بخير وعلى خير. هاد الفيديو خصصتها لتلاميذ ديال الثالثة إعدادي، خير فرنسي وكذلك باللغة العربية. مرحبا بكم في لاشين ديال يوتيوب اس في تي افيك بروف علي. دونك اللي ما دارش ابوني حاول دير ابوني وفعلوا الجرس باش يوصلكم الجديد ديال لي فيديو اللي غيكونوا على شكل امتحانات وفروض بالكوريكسيون ديالهم. دونك كيف ما عارفين، بالنسبة للبرنامج البروغرام ديال التالتة إعدادي، أول وحدة راه كتناول الموضوع ديال المواد الغذائية وأجهزة ديال الجسم. ولو بروميير شابيتر هو ديال لي زاليمون، لا ديجيستيون اي لابسوربسيون انتستينال، يعني الهضم والامتصاص المعوي والأغذية. أول درس اللي غيكون عندنا إن شاء الله واللي غتكونوا سيغمون قريتو في ليكول هو لا ميز en évidence de certains composés chimiques dans les animaux. داكوغ. قبل ما نبدا في هذا المفهوم نعرفوا سي كوا ان اليمون كومبوزي و ان اليمون سامبل. ان اليمون كومبوزي بعدا واحد النقطه نشير ليها، اي حاجه قلتها وبغيتي تنوطيها تقدر غير ترجع بالفيديو اللور ودير ستوب، بوز الفيديو وتبدا حط حداك ورقه ولا كتاب وبدا تنوطي لي ديفينيسيون التعريف والمعلومات اللي كنعطيك. وحاول تشوفوا الفيديو من الاول حتى الاخر لانها يكون فيها الدرس الاول مشروح بواحد الطريقه مجزأة. دونك نرجعوا للدرس ديالنا. ان اليمون كومبوزي سي كوا ان اليمون كومبوزي؟ هو واحد الاليمون كي كونتيان بلوس دو نوتريمون، يعني فيه مثلا كنلقى فيه الماء والاملاح المعدنيه والفيتامينات لي بروتيد انسي دو سويت، يعني فيه بزاف ديال لي نوتريمون. tandis que un aliment simple il est constitué d'un seul nutriment. Un aliment simple est constitué d'un seul nutriment. وهذا لو نوتريمون اللي كاين في هاد لي زاليمون سامبل راه كيكون مثلا ناخذ ليكزومبل ديال الويل، يعني الزيت مناش متكونه؟ الزيت متكونه من فوالا دونك من لي ليبيد اونيكمون. الزيت كنلقاو فيه غير لي ليبيد. دونك فاش كنشوفوا ان الزيت مكونه من ان سو نوتريمون كنكلاسيو l'huile يعني الزيت parmi les aliments simples. ناخدو par exemple le lait et le pain. Le lait et le pain ou pommes de terre par exemple. ها هي pommes de terre حتى هي. هاد les trois aliments ce sont des aliments composés. علاش؟ pourquoi؟ tout simplement حيت متكونين بزاف ديال لي نوتريمون اللي غنتعرفوا عليهم دابا. حاجة أخرى خصكم تعرفوا مزيان بوغ هاد لي تيست كيميك لو نون دو شاك رياكتيف. دونك دابا غادي نشوفوا شاك تيست و لو نون دو شاك رياكتيف اللي كيكون فيه و لو ريزولتا. كيما كتشوف معايا في الصورة عندنا لو بان و عندنا لو لي، سو سون دي زاليمون كومبوزي. قبل ما كنبدا التجربة ديالي على لو بان، نورمالمون خاص هذاك لاليمون يكون سو فورم ليكيد. يعني بالنسبة للولي ماشي مشكل، راه إلي ديجا ليكيد. بالنسبة لو بان باش نردو ليكيد بهاد الطريقة. دونك بور اوبتونيغ لو فلتر دو بان كيس كون فا فيغ؟ راه غادي نحتاج دي مورسو ها هو ديال لو بان دون لو ديستيلي، كيكونوا ديجا مطحونين، غير بداك لو مورتي لو بيلون، وكنحطهم في داك لو فلتر ديال لو بابيي وكنحطهم في واحد لونطونواغ. صافي وداك الماء اللي كيبقى يدوز ليا كنخلي واحد ساعة 5 ديال السوايع ولا 4 حتى داك الماء كله كينزل. فوالا و j'obtiens le filtre de pain. يعني هنا on broie du pain dans l'eau distillée, puis on filtre la bouillie obtenue et on récupère le filtre à l'aide d'un filtre à café. Tout simplement هذه هي الطريقة pour obtenir le filtre de pain. حيت هو اللي غنحتاجوه في أغلبية لي تيست. نبداو هاد لي تيست. دونك هادو راه كاينين في داك لو دوكيومون ديال سيغما، حيت انا كنخدم بلو دوكيومون سيغما اللي موجود في المكتبات. شوفوا معايا هنا غنبداو بلو بان وغنقارنو مع لو لي. دونك دو زيكسبيريونس. هاد التجربه هادي سي بور ميتر اون ايفيدونس لا بريزونس دو، يعني لا بريزونس ديال الماء. اشنو كندير؟ كنشد واحد لو توب اناء ديال الزاج، كنحط فيه طرف ديال الخبز وكان جو في allumer le feu. Je vais mettre le feu, tout simplement. Le résultat ici, qu'est-ce que j'ai? J'ai la vapeur d'eau, voilà, ياك بخار الماء، وعندي دي gouttelettes d'eau، نقيطات ديال الماء. فاش كندير هاد التجربة وكيخرجوا لي ريزولتا،
Le résultat, c'est quoi? Donc, on va écrire ici vapeur d'eau plus gouttelette d'eau. C'est quoi la conclusion? La conclusion, le pain contient de l'eau. Le pain contient de l'eau. نفس الشيء بالنسبة للait. Le lait, حطيناه liquide dans le tube. On a mis le feu et on a obtenu la vapeur d'eau et les gouttelettes d'eau. Donc, résultat, on va mettre vapeur d'eau plus gouttelettes d'eau. Conclusion, le lait contient l'eau. D'accord? Ndozo, le deuxième nutriment. Donc, عرفنا comme quoi le premier nutriment اللي هو l'eau كاين في le pain ou كاين في le lait. واضح؟ Ndozo, le deuxième nutriment. عندي le deuxième nutriment اللي بغيت نكشف عليه ou que je vais mettre en évidence هو les sels de chlorure. Les sels de chlorure. يعني الأملاح المعدنية. genre من les sels minérales. كنشد لو بان ديالي ها هو فلتر دو بان ياك وكنحط لو نيترات دارجون هذا كندير غير 4 ولا 5 غوت و ici je vais avoir quoi واحد لو ريزولتا واحد الترسب اسود ياك ترسب اسود اللي كيترسب ليا الوسط ديال لو تيوب ici qu'est-ce que je vais écrire un précipité noir un précipité blanc qui noircit à la lumière يعني واحد لو précipité blanc واحد الترسب ابيض qui noircit à la lumière يعني كيكحل في الوسط ديال لو تيوب لتحت la lumière هي الوسط. Donc le résultat, qu'est-ce que je vais écrire ici? Un précipité blanc qui noircit à la lumière. La conclusion, je vais mettre le pain contient l'essai de chlorure. Voilà. Donc, donc عرفنا qu'on voit que le pain contient deux aliments. Le lait, voilà, donne la même expérience, on a les résultats ou la conclusion. Deux ou troisième expérience. Pour mettre en évidence la présence du cation, qu'est-ce que je vais mettre? Le filtre de pain, le lait. Je vais ajouter le réactif lismitou oxalate d'ammonium. Oxalate d'ammonium. Je vais avoir la formation ici, un précipité blanc. يعني كيولي عندي واحد الترسب ابيض اسفل هذاك ديك القنينه دونك اسفل هذاك لو تيوب ياك le résultat je vais écrire formation d'un précipité blanc cette fois-ci qui compte juste un précipité blanc qui va pas noircir mais qui cache qui prend un précipité blanc conclusion on va mettre le pain contient le calcium ici le lait contient le calcium ندوزو نكشفوا دابا على لو glucose يعني c'est le sucre simple بالنسبه les étudiants اللي كيسولوا c'est quoi le glucose le glucose c'est le sucre simple يعني هو السكر اللي كتعرف عليه الخليه ديال الجسم باش كتدخلوا ليها انا شنو كندير توجور فيلتر دو بان ou filtre de lait ou là on peut mettre uniquement lait وكندير لا ان رياكتيف اللي سميتو لا liqueur de féline la liqueur de féline ياك محلول فيلين لو ريزولتا وكنديروه سو بيك بنزين اولا سو اون بوجي تحت العافيه وكنبقى جو في اجيتي ما كنحطش غير لو تيوب هكاك كنبقى نحرك شويه لو تيوب كنبقى ندي فيه ونجي فيه كنحركو غير شويه ديليكاتمون و je vais avoir un précipité rouge brique ou là une couleur rouge brique donc هنا غتكتبوا couleur rouge brique وغتكتبوها حتى في الريزولتا donc ici formation d'une couleur rouge brique. Conclusion, le pain contient du glucose. Et là aussi, le lait contient du glucose. Donc le pain et le lait, tous les deux contiennent un sucre simple, le glucose. Nous les deux tests derniers pour mettre en évidence la présence de l'amidon. On a vu que le خبز فيه l'amidon ou le نشا. Donc le نشا فيه كنلقاه في الخبز كنلقاه في الروز في لي بات وكنلقاه بزاف pommes de terre ainsi de suite يعني بزاف المواد الطبيعية هو c'est un sucre complexe هو سكر معقد أو لا ثقيل الذوبان il prend beaucoup de temps pour être hydrolysé شنو غندير غادي نشد l'échantillon ديالي de pain un morceau de pain وغادي ندير هنايا plutôt c'est pas la faites très attention هنا كاين واحد الخطأ c'est pas l'acide nitrique non هنا كاين واحد الخطأ كانوا غلطوا في هاد l'édition de Sigma هنا l'eau iodée l'eau iodée كنقولوا l'eau iodée mais ça s'écrit l'eau iodée donc نكتبها لكم في صندوق الوصف c'est quoi où le résultat est une tache bleu violette ou là une tache violet une tache violette ou là une tache bleu violette et là résultat une tache en violet conclusion le pain contient l'amidon le pain contient l'amidon Dozo toujours pour le pain on fait l'expérience pour mettre en évidence la présence des protides
بروتيد يعني هما البروتيدات لي بروتيين كندير لاسيد نيتريك جوج ولا تلات القطرات je vais avoir une tache jaune donc résultat une tache jaune conclusion le pain contient des protides donc فيما كندير لاسيد نيتريك كتخرج لي couleur jaune donc j'ai la présence des protides فيما كندير l'eau iodée في le pain كتخرج لي واحد la tache bleue ولا violet كنقول le pain contient voilà donc l'amidon بالنسبه هنا دوك لي تيست اللي بقاو ديال لو لي كنديروا لاسيد نيتريك خدينا لي كايو دو لي لي كايو دو لي هو داك فاش كنخليو لو لي باغ اكزومبل كي ديبوزا واحد 24 اور راه كتبقى ليا واحد لاكوش كي فورمي الفوق كنشدها كنحطها كيتسماو لي كايو دو لي كنزيد عليها لاسيد نيتريك وإلا ولات ليا واحد اون كولور جون راه كنقول فوالا لو لي كونتيان دي بروتيين وحنا عارفين كوم كوا لو لي كونتيان واحد لا بروتيين اللي سميتها لا كازيين واضح يبقى لينا اونيكمون هذاك لو تيست ديال لا ميز en évidence des lipides pour mettre en évidence la présence des lipides pour le pain c'est très simple كنشد le pain je vais le frotter sur le papier يعني غنشد الطرف ديال الخبز كنفروطيه je vais le كنحكو je vais le frotter sur le papier si j'ai obtention plutôt d'une tache translucide ou bien une tache transparente je vais dire que le pain contient des lipides دهنيات donc il a فوالا دونك حكيت هذاك الطرف ديال الخبز وعطاني واحد في الورقه وعطاني في الورقه واحد لاطاش شفافه كنقول الخبز ديالي راه فيه المواد الدهنيه هكا نكونوا سالينا بروميير بارتي ديال شابيتر 1 ديال لا كومبوزيسيون شيميك دي اليمون فوالا دونك شنو خاصكم تعقلوا مزيان هو le nom de chaque réactif et le nom de chaque résultat le nom de chaque réactif تعقلوا عليه et le nom de chaque résultat الكونترول فوالا يقدر يتعطاك لو ريزولتا فينال ويقول لك شنو هو الرياكتيف اللي استعملنا او لا يقدر يعطيك لو رياكتيف ويقول لك شنو هو لو ريزولتا كون اوبتونو وتعطي لا كونكلوزيون داكوغ ان شاء الله مازال غنديرو ان اوتر اكزرسيس بلو ديتايي واللي غنخدمو فيه دوطخ اليمون واللي غنديرو فيهم دي تيست شيميك دونك اللي عنده دي كيسيون يخلي لي ان كومونتير ديروا ابوني باش يوصلكم اخر جديد وان شاء الله نشوفكم في فيديو واحد اخرى والله ولي التوفيق